بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه ما بعد. فنواصل درسنا في هذا الكتاب باب كمل خبرية إلى الناظم رحمه الله مشرح لا عندنا ودهولت كفلال كم የሚባሉት ነገሮች እንግዲህ حروف الجر አሳልፈናል። በመቀጠል ኢዳፋ ከኢዳፋ ቀጥለው ካሚል ኸበርያን አመጡ። እሷም ያው በሙዳፍነት ትጀርራለች። ለዚህ ካሚል እስቲፍሃሚያን ደግሞ ሌላ ቦታ ያመጣታል መጣልናል ወደፊት። ወከም اذا جئت بها مستفهما فانصب وقل كم كوكبا تحوي السماء تمييز لدرس አካባቢ እንደዚህ ይላል። ስለዚህ አሁን ከሚል ኸበርያ ህክሟ ያው በኢዳፋ ስለምትጀርር ባንድ ለማድረግ ነው። የመጅሩሩን ጨርሰው እንደገና ወደ ሌላ ደግሞ ለመግባት እዛ መጣት። ወጅሩር ቢከም ما كنت عنه مخبرا معظما لقدره مكثرا تقول كم مال أفادته يدي وكم إماء ملكت وأعبدي ማለት ሁለት ቤት ያመጣሉ። ያኛው صاحب الخلاصة እንግዲህ ኸበርያይቱንም እስቲፍሃሚያይቱንም አንድ ባብ ላይ ነው የሚያመጧቸው። እሷን የሚመስሉ ሌሎችም አሉ። ከአይንና ከዛ የሚባሉ ከም ወከአይን ወከዛ ይላሉ። ስለዚህ መይዝ في الاستفهام كم بمثل ما ميزت 20 ككم شخصا سما وأجزا تجره من مضمرة إن وليت كم حرف جر مظهرة. استفهاميات إنهم يستقدموا الساجو كذابوا هلا واستعملنها مخبرا كعشرة أو 100 ككم رجال أو مرة. أهون يسوي يندالت مالتنا مخبر كهون كامل خبريان كهون متكم يفلك وين 100 وين 10 تتكامات لال واستعملنها مخبرا كعشرة أو 100 ككم رجال أو مرة. بدي 10 100 تمييز أصلفنا لك ب10 تمييز مجرور هنا جمعنا من هنا كسر اسك 3 ودتاች ይሄርን ማለት ነው። ከላይ የ100 فما فوق እስከ 1000 مفرد ሆኖ مجرور ነው የሚሆነው ብለናል። ስለዚህ እቺም ከም ኸበርያ ከሆነች እንደ 100 እንደ 10 መጠቀም ትችላለህ ስለሚሉ አሁን ይሄ ከሚል ኸበርያን እዛ ላይ ያስቀምጠዋል። ይሄም ይሄንን ይሉና ከም ይላሉ ሻሪሁ ተቀበለው መጥኑ الكلام على قسمين بكلام العرب ለሁለት ትከፈላለች ያሉ ከም استفهامية بمعنى أي عدد أيوم ይቻላል كم أي عدد حكاية كفل أي عدد لمالت متمتع اللجار. وخبرية بمعنى عدد كثير عدد كثير ميتشال. ስለዚህ አረቦች ሲጠቀሟት ከምን ለዚህ ነው። አንደኛ እስቲፍሃሚያ አለ፣ ሁለተኛ ኸበርያ አለች عدد كثير ለማለት። فالاستفهامية ستأتي في باب التمييز على حذف المضاف إلى صاحب الحاشية أو قربا أو في قرب باب التمييز مالتنا. تمييز لدرس أكبابي قدم يقراه في حرير بيت الله بزا يا مطاعت الحكم وزا لا يمطات. እንግዲህ ግር መንገዳችንን እናውቀናል። ከሚል ኸበርያ الاستفهامية ምንድነው የሚሆነው ብያለሁ ቅድም የቀራሁት ቤት ላይ نعم كما الاستفهامية እንደ 20 ተመይዟል። ምን አድርገው ነው የሚሉት 20ን እንደመየዝከው አድርገህ ትመይዛታለህ። የ20 ተመይዝ ሙፍረድና መንሱብ ነው የሚሆነው ብለናል። ከከም شخصا سما طيب ስለዚህ እዛ ላይ ስለሚመጣ አሁን ኸበርያዋን እንይዛለን። واما الخبرية فيقصد بها التعظيم والتكثير معظما لقدره مكثرا بلو الحريم. ስለዚህ የሚፈለግባት አንድ ነገር ማላቅና ማብዛት ስለሆነ ولا يكون مميزها إلا مجرورا የከሚል ኸበርያ
ሙመይዝ ተምይዟ ምንድነው የሚሆነው መጅሩር እንጂ ሌላ አይሆንም بإضافتها إليه የሚጀረረው በምንድነው ከምን ወደ ሙመይዟ ወይ ወደ ተምይዟ በማስተጋታቸው سبب إضافتكم إليه ነው عامل مضاف ራሱ ነው ከምናት ብለናል ሌሎች ቢሚን ሙቀደራ የሚሉ አሉ ያኛው صحيح አይደለም صحيح ራሷ بإضافتها إليه ነው የጀረረችው ለምን ይሄን አረግን حملا لها حملا لكم على ما هي مشابهة له من العدد كمن حمل አርገን በምትመስለው ነገር ያምትመስለው ነገር ከምንድን የሆነ ነው አሉ ከቁጥር እንግዲህ መቶን ተመስላለይ ብለናል ማንን ተመስላለይ ብለናል ደግሞ ሌላ 10ን ተመስላለይ ብለናል 10 ከ10 ከመሰልናት مفرد ሆኖ መጅሩር ነው የሚሆነው ብለናል የ10 እስከ 3 ድረስ ያለ ቁጥር ተምይዝ ጀምዕ ሆኖ ምንድነው የሚሆነው መጅሩር ነው የሚሆነው ብለናል ሚአ ካልን ደግሞ በሚአ ከመሰልናት የሚአ ምንድነው የሚሆነው ብለናል مفرد ሆኖ مجرور طيب و100 والالف للفرد اضف و100 بالجمع نزرا قدر ضيف ይላሉ ያኛው ሰው ስለዚህ የጀረረው ለምንድነው ከተባ على حمل لها على ما هي على اسم ነው هي مشابهة له متمثله بهونو اسم لا حملا من العدد 110 ነው ብለናል ويكون مفردا مميزا مفرد ይሆናል ላሉ وهو الاكثر አብዛኛውም ይሄ ነው ከተምይዝ المئات فما فوقها ان الف ይመስል እንግዲህ 100 100 ምንድነው የምንለው ድርሃም 100 ዲናር ነው የሚባለው አሁንም እዚህ ላይ እንግዲህ ሚሳል ምንድነው ያመጡት መጀመሪያ ሰውየው ከማሊ አፋደት ኩየት የማል مفرد ነው طيب ይሄ አክሰሩ ይሄ ነው አሉ نحو كمال أفادته يدي وتميم أهل نجد تجيز النصب حينئذ بها من هنا قزي مالته تمييز ومفرد هنا قزي نعم منصوب لهون يشلال ناصب مانه وراسه كم جامد انقا بكون تمييز لا يسرال بلنا الجامد هنا نجا ለምን ቢባል እንግዲህ ቅድም ልብ ብለን ከሆነ የከሚል እስቲፍሃሚያ ተምይዝ ምንድነው የሚሆነው ብለናል ሙፍረድ ሆኖ መንሱብ እንደ 20 ተምይዝ ስለዚህ ተሽቢህ አላህ ቢከሚል እስቲፍሃሚያቲ በስቲፍሃሚያይቱ ከም መስለን ተምይዟን መነሰብ ይቻላል ይላሉ አህሉ ነጅድሁም በኑ ተሚም ጀምዕ በሆነ ጊዜ ግን እንደሌሎቹ አረቦች ምን ሊሉ ነው እነሱ የተዓየኑ ጀርሁ ምክንያቱም የከሚል እስቲፍሃሚያ ተምይዝ ምን ስለማይሆን ጀምዕ ስለማይሆን طيب ويكون جمعا የከሚል ኸበሪያ ደግሞ ተምይዝ ጀምዕ ይሆናል ማሉ ከተምይዝ العشرة ያው መጅሩር እንደሆነ ጀምዕም ሊሆን ይችላል فما دونها ከ10 በታች እስከ 3 ማለት ነው نحو كم إماء ملكت نري إماء يمن جمعنا بلنا يا أما جمعنا إماء جمع التكسير جمع التكسير منه جمع التكسير منه سلزه كم إماء ملكت مالت يتشالال انقدي أكثر يتنيون بلنا مفرد مهون لهم يتشال كم إماء نحو كم إماء ملكت يدي مالتنا وأعبدي بإماء معطوف نواهن ميه بتمييز النت مالتنا أعبد كون جمع التكسير هنا كلانو فأفعل يمتانا يعني تكسيرم نو والتاء في ملكت متن لاي وكم إماء ملكت سيلي التي تاء للتأنيث عندنا متقمالو تاء تأنيثنات ملكت وديد سلمي ملس ضمير ملكت يا ويد مؤنثانات عند العرب بلنا
طيب وتختصر إلى المثل إن أنت نسخة راو التونا تختصنا ميهان وتختص كم بالماضي كم الخبرية بماضينا ومتليو قالوا نريد كمعنى عندما نرده على ابن لمن دنا من تكمات بلنا لتكثير الشيء عندنا نجر بزوهنو تعظيم لما أدركناه بلنا يهم ميهانه وساتشو እንደሚሉት ኢላውን ያመጣሉ እንደ ሩበ ምንድናት ብለናል ያሰበ አሚሏ ማዲኖ መሆን ያለበት ብለናል ሌላ ሶዳራም አላት ብለናል እቺም እንደዛው ነው فلا يقال كم غلمان سأملكهم ይሄ እንግዲህ አምሊኩም የሚለው ምን ሆነ ስለገባችበት مستقبل ነው مضارع ሆኖ مستقبل قلصته للاستقبال ስለዚህ كم غلمان سأملكهم لبال አይቻልም ለምን ቢባል لأن التكثير إنما يكون فيما عرف حده እንግዲህ ተክሲርና ተዕዚም ነው የምጠቅመው ብለናል ተክሲር ሊሆን የሚችለው ሐዱ ሲታወቅ ነው ያንድ ነገር መጠኑ ታወቀ ላይ ነው ተክሲር የሚሆነው አሉ والمستقبل مجهول المستقبل ይቻላል مجهول ስለሆነ ማዲ ላይ እንጂ አይሆንም የምትገባው ጁምላ ማضوية ላይ ነው አሉ ولا تفارق صدر الكلام ሌላ ምን አላት አሉ صدر አላት ሩባ ላይ እንዳል እንግዲህ አንዳንዶቹ እስቲፋሚያ አይቱ ከሆነች ያው الاستفهام له صدر الكلام እንደ ነፍይ ነው صدر الكلام አለው ከሚል خبرية باستفهامية አይቱ ላይ ተሐምላ ነው صدر የወጀበላት የሚሉም አሉ አይ استقلالا كمل استفهامية استفهام معنى سلالات صدارة وجبلات كمل خبرية تكثير سلام تتأكملنا عند الزينة معنى سلالات يه أصله يحرف نو بلو ملو اللو على كل الأحوال كم خبرية مهونج استفهامية صدارة اللات بلو كمل استفهامية أن كمل خبرية يلتقيان بخمسة أمور ويفترقان بخمسة أمور بلو يصافوت አለው አንዳንዱ እንኳን ተዳخل ቢኖረው ማወቁ ጥሩ ነው የተጻፈው እንግዲህ ሊቀራ ስለሆነ صاحب الحاشية كتب ما يجتمعان فيه وما يفترقان فيه طيب ስለዚህ ከምን እንግዲህ خبريايቱን مميز وجمع هنا مفرد مجرور ስለሚሆን كحرف الجرና ወይ كحروف الجرና كإضافة ቀጥለው ያመጡት ለዛ ነው እንላለን منصوب በሚሆነው ሰዓት ደግሞ እዛ እናያለን ወደ ሌላ ርዕስ እንገባለን ባቡል ሙብተዳኢ ወልኸበሪ وإن فتحت النطق باسم مبتدا فارفعه والأخبار عنه أبدا مشهور فتح الهمزة من الأخبار إخبارم أي كلام فارفعه مالت مبتدا ورفعه والأخبار عنه كسو يهونتنم خبروች رفعቸው ማለት ነው أبدا ነው ለጊዜ ስለዚህ ከአንድ ሙብተዳ ብዙ خبሮች መምጣት እንደሚችሉ እየጠቆሙ ነው ሰውየው والإخبار كان مخبره ጋር والمعية متن إعراب لا እንዳሳለፍነው تقول من ذلك زيد عاقل والصلح خير والأمير عادل ሶስት أمثلة አመጡ ሶስት مثال زيد عاقل والصلح خير والأمير عادل المبتدأ ሲያርፉ ለመጀመሪያ እንግዲህ ምን መሆኑን ሲያስተዋውቁን هو الاسم እንግዲህ الصريح او المؤول እንላለን ብዙ ጊዜ እንዳልነው وانت ስሙ እንዲገባልን ስም صريح ነው ወይ مؤول بالصريح የሆነ المجرد عن العوامل اللفظية عوامل لفظية ከሷ የተራቆተ እርቃን የሆነ እንግዲህ ማዕናዊያ አለች ማለት ነው ابتدائيቱ غير الزائدة ያቺ عوامل لفظية ምን አለመሆን አለባት አሉ ከጭማሬ ሌላ ያለች ከሆነች عوامل لفظية የተራቆተ ይሄ ደግሞ بحسبك درهمን ለማውጣት ነው بحسبك درهم ትባይቱ ገብታበት የለ ብትል እኛ ምን ብለናል عوامل لفظية ምን መሆን የለባትም ብለናል زائدة ወይም شبه زائدة የሩበን ደግሞ ለማውጣት مجرور ربن ለማውጣት
عن العوامل اللفظية غير الزائدة أو شبه الزائدة. طيب مخبرا عنه خبر يالله سيهون مالتنا مبتدا متكسو يتخبر سيهون أو وصفا حال نكسو نذي هو الاسم المجرد عن العوامل اللفظية غير الزائدة مخبرا عنه أو وصفا أو حال كونه وصفا رافعا لمكتفا به. እንግዲህ ሙብተዳ ከዛ ከሐድ እንደምንረዳው ይላሉ ወደፊትም ወደ ሁለት ይከፈላል ማለት ነው። ሙብተዳ ሆኖ خبر ያለው አለ፣ ሙብተዳ ሆኖ خبر የሌለው ይኖራል። በመርፉዑ የሚብቃቃ እንግዲህ ወስፍ የሚለው ላይ اسم الفاعل ይገባል፣ اسم المفعول ይገባል፣ افعال التفضيل ይገባል፣ صفه مشبهه ይገባል፣ المنصوب ይገባል። እነዛ እንግዲህ ያው ሸርጥ ወደ 3 ሸርጥ ይዘክራሉ። እሱ ሙብተዳ ተብሎ فاعله أو نائب فاعله سد مسد الخبر. طيب مبتدا بزه عرفوا لنا. والخبر هو الجزء الذي حصلت به الفائدة. قال لك ما هنا جزء نوالو فائدة يتغنيتشبت እንግዲህ مبتدا ብቻውን معنات لما يسد الخبر الجزء المتم الفائدة كالله بر والأيادي شاهدة أيادي النعم بايهون فائدة متجنبت جزء مهنو مع مبتدأ مبتدأ سيهنو مالت انجدي فاعلنا نائب الفاعل لما وطات غير الوصف المذكور يا مبتدأ ودقما هون قدم ذكرنا وصف ليلا سيهن እሱ ጋር ያለው ጁዝ ፋይዳ እንኳን ቢገኝበት ምንድነው አይባልም ይያሉ ነው ሰውዬ خبر አይባል خبر አይደለም አቃኢሙን ዘይዳኒ ማ መድሩቡን العمراني خبر አይደለም ይያሉ ነው طيب ስለዚህ خبرንም عرفልን ሙብተዳንም عرفልን ካወቅናቸው በኋላ እንግዲህ ወደ ሁክማቸው ነው የሚከደው وحكمهما أي حكم المبتدأ والخبر أنهما مرفوعان باتفاق. نقدي مبتدا خبر أي الرفع ميال إمام يلم باتفاق الأئمة أئمة هذا الشأن بس من منت ولتاتشوم حكماتشو مرفوعناتشو بملو بس من منت نوال كما مثل به الناظم زيد عاقل الصلح خير الأمير عادل مرفوع ناتشو وإنما اختلفوا في رافعيهما قدي بمرفوع نتاتشو كتسمع مبالا رافع لا منالو مبتدا ما يرفعوا خبر ما يرفعوا إلا يال على أقوال ببزو أباب الله قدي مبتدا بابتداء ترفع ابتداءنا مبتدا تجاوزوا خبر مرفع وميلو سويت قال وي مبتدا وخبر مرفع خبر مبتدا ونرفع ميلو سويت قال وي ابتداء تراثا كما رفعت المبتدا رفعت الخبر ضعيفوش ناتشو አባባሎቹ ያው መኖራቸውን ለማወቃል ሆነ በስተቀር طيب اصحها አሉ ሲያራግፉ ሲያሳጥሩልን ከብዙ አቅዋሎች ትክክለኛው አባባል አሉ عند ابن مالك ابن مالك زندنا ونسب لسيبويه ይሄ ቀውሉ ለሲበወይህም ተነስቧል አሉ أن المبتدأ مرفوع بالابتداء أصح من النار ابن مالك زندنا عند ونسب هذا القول لسيبويه أن المبتدأ مرفوع بالابتداء في الخلاصة من النبي السوية يا شباب نعم ورفعوا مبتدأ بالابتداء كذاك رفع خبر بالمبتدأ ورفعوا مبتدأ بالابتداء نملت كذاك رفع خبر بالمبتدأ سلذا أصح يهنا وقالوا يسيبويهم عبابالنا يبالا وهو ابتداء دقم سيعرفه جعلوك الاسم أولا لتخبر عنه عن اسم مجمرة
خبر አመጣለታለሁ ብለህ ከሌላ ዓዋሚሎች ከለፍዚዮች ባዶ አርገህ መጀም አخبرለታለሁ ማለት ይሄ ምንድነው አሉ ابتداء ይባላል ولو كان رتبة اول ማረግ በሩትባ እንኳን ደረጃ ቢሆን አንዳንድ ጊዜ ሙብተዳ ተአخر ስለሚመጣ طيب ይሄ صحيح والخبر مرفوع بالمبتدا صحيح ይሄ ነው خبرون ደግሞ ሙብተዳው ነው የሚረፍዐው አሉ طيب ስለዚህ እንግዲህ አንዳንድ ጊዜ ሙብተዳ ጃሚድ ሊሆን ይችላል ጃሚድ እንኳን ቢሆን ወخبሩን በጣም ስለሚፈልገው ይረፍዐዋል مع انه ጃሚድ የመሆኑ ጋር ይሰራል እንላለን ስለዚህ አሁን ባልነው አባባል فعامل الاول وهو المبتدا የመጀመሪያው ማለት የሙብተዳው عامل معنوي من الناس بلنا ابتداءنا والثاني وعامل الثاني مالتنا لفظي ثاني خبرونه يخبر عامل مانه مبتداونه ስለዚህ مبتدا عامل معنوي ነው يخبر عامل لفظي ነው طيب وقد علم من حد المبتدا قدم ካሳለፍነው ከተعرف ታወቃሉ أنه على قسمين مبتدا له لت እንደሚከፈል من حده أو كنال نايتم قدم مخبرا عنه أو وصفا رافعا لمكتفا به كما لتاتين وده لت እንደሚከፈል ታወቃሉ مبتدا له خبر كما في النظم በሙሉ እንግዲህ ሶስቱም አምثላዎች خبر እያመጡ ነው የመሰሏቸው ومبتدا لا خبر له بل له مرفوع يغني عن الخبر خبر የለውም ግን ምን አለው مرفوع አለው ከخبر የሚያብቃቃ እንግዲህ ሰደ الخبر ቅድም ያልኩት ኢባራ አስቸጋሪ ኢባራ ነው ይላል خبر ኑሮት የخبሩን ቦታ የሸፍኖታል ማለት ያስይዛል ይላሉ አስለን ሙብተዳው ምን የለውም ነው እኛ ምንለው خبر የለውም ይሄ ፋዒሉ ተخبر ምን አድርጎታል ነው ይያልን ያለነው اغناه አያስፈልገው طيب واول مبتدا والثاني فاعل اغنى في اثار ثاني ይላሉ ወቂስ ወከስቲፍሃም النفي وقد يجوز نحو فائز اولو الرشد እንግዲህ اعتماد ይሸረጣል ይላሉ በቂላ اعتمادን ባያረግ وقد يجوز نحو فائز በማለት ያስቀምጣሉ እዛ ላይ طيب ስለዚህ ከخبر ያብቃቃው مرفوع አለው ይሄኛው ማን ነው አሉ وهو الوصف المسند الى الفاعل እንግዲህ وصف የሚለው ላይ አራት ነገር ዘክሬያለሁ ሸባብ ቀድም وصف የሚለው አራት ነገር ያካትታል ብለን ወደ ፋዒል የተጠጋ وصف نحو أقائم الزيدان እንግዲህ أقائم እቺ ሐምዘቱ ምንድናት ብለናል ሐምዘተ الاستفهام اعتمد عليها الوصف وصف اعتماد ስላረገ الزيدان የሚለው لقائم ምንድነው ምንለው مرفوعه أغنى عن خبره مرفوع ሲሆን على سبيل الفاعلية فاعل بمون قائم የሚለው እንግዲህ የመብني للفاعل اسم الفاعل ስለሆነ طيب أو نائبه وهو الوصف المسند إلى الفاعل بلنال أو نائبه وهو الوصف المسند إلى نائب الفاعل لنا نحو ما مضروب العمران كما من تبالال نافية مضروب اسم المفعول كضربان ومسوغه اسم المفعول سلزي مضروب يالو بنفي لا اعتماد سلارقه مبتدا نو العمراني مرفوع نو اغنى عن الخبر مرفوعنته على سبيل النيابه نائب الفاعل تبلو نو من رفعه سد مسد الخبر او اغنى عن الخبر طيب سلزه አሁን እንግዲህ ከሚሳላቸው እንደምንረዳ اعتماد ማድረግ አለበት ብለና ሌላ ፋዒሉ የሚያብቃቃው መሆን አለበት
فاعل ونائب الفاعل تذكروا كلام ما يمولا كهنا يهن الحكم أنستهم ليلا نمي ونو إعرابه يكيرال. طيب واستغنى هذا القسم يهن وينة مبتدا يتبقى قابت مكناية تالو بمرفوعه عن الخبر بمرفوع ويبفعل وبنائب الفاعل كخبر يتبقى قاوالو لشدة شبهه بالفعل فعل ممثلو بتام يبرتا سلوهنا نو ولهذا لا يضطرد في الكلام لا ينقص مالتنا ولا يضطرد مالت ይሄ ወስፉ مرفوع ነገር رفع مبقاقات الطراد قياسي አይሆንም አሉ في الكلام العرب حتى يعتمد على ما يقربه من الفعل ودفعل በሚያቀርበው ነገር ላይ እስካልተ መረኮዘ ድረስ አሉ من استفهام أو نفي كما مثلنا አሁን እንዳሳለፍነው እንደመሰልነው ወይ استفهام ላይ ወይ نفي ላይ ወይ ሌላ ወደ ፊዕል የሚያቀርበው ነገር اعتماد ካላረገ የአይነት ተርኪብ ይቀርበታል። ስለዚህ ከخبر የተብቃቃው ይሄ ሙብተዳን ከሚመስል ይልቅ ማንን ይመስላል ይያሉ አብዛኛው ሸበሁ ፊዕልን መምሰል ነው። ፊዕልን ስምነቱን ሐቂቃ ካየን ሙብተዳ ብለን አረብነው። እንደገና ወደ ፊዕል በጣም ሽደተ ሸበህ መኖሩን በማየት ደግሞ ፋዒል ወይ ናኢብ الفاعل ብቻ ሰጠነው ሁሉንም ጃኒብ ጠብቀናል ማለታቸው ነው። طيب والغالب ሌላ حكم ደግሞ እየገቡ ነው። والغالب في المبتدأ أن يكون معرفة مبتدا የሚሆነው እንግዲህ በغالب معرفة የሆነ ነገር ነው አሉ مبتدا የሚሆነው وقد يكون نكرة نكرة ሊሆን ይችላል አሉ إن حصلت فائدة من ተተገኘ ነው የሚሉት አለ ጥቅም ካለ ሳቸውም ولا يجوز الابتداء بالنكرة ما لم تفيد ነው የሚሉት በብቲዳ መጀመር አይቻልም ፋይዳ ካልሰጠች ነኪራይቱ ይላል። ፋይዳ ከሰጠ ምን ማድረግ ይቻላል ማለታቸው ነው። مبتدا هنا كعند زيد نمرة وهل فتن فيكم فما خل لنا ورجل من الكرام عندنا ورغبة في الخير خير وعمل بر يزين وليقاس ما لم يقال ስለዚህ አሁን እዚህ የሚያመጣቸው እሳቸው እዛ ባጭሩ ያስቀመጧቸውን ስለዚህ አብዛኛው ሙብተዳ ማዕሪፋ ነው መሆን ያለበት አሉ። በነኪራ ሙብተዳ አድርጎ ማምጣት አይቻልም ፋይዳ ከተገኘ እንጂ وهي في الغالب በአብዛኛው አሉ እቺ ፋይዳ የምትባለው ነገር تحصل بمسوغ ፋይዳ በነኪራ መጀመር በአብዛኛው በምንድነው የሚገኘው አሉ بمسوغ والمسوغات للابتداء بالنكرة كثيرة بنكرة لمجمر የሚያበቁል ነገሮች ብዛት አላቸው አሉ وانهاها بعضهم ابن النحاس የሚሉ ሰውዬ ነው ይላሉ መሰለኝ الى نيف و30 ስንት አደረሷት ነው የሚለው مسوغ الابتداء بالنكرات ከ30 በላይ ነይፍ ማለት እንግዲህ بين العقدين ከ10 እስከ 20 ወይ ከ20 እስከ 30 ያሉ ቁጥሮች ከአንድ አቅድ እስከ አንድ አቅድ ያለቁት እጃቸው ወደ ምንድነው ይያሉ ነው الى التعميم والتخصيص امثله ያመጣል نحو كل له قانتون قال الله سبحانه وتعالى كل له قانتون ያሁን كل مبتدا قانتون لكل من هنا خبر هنا له ظرف لغو አድርገን በቃኒቱን ለናንጠለጥለው ይሄ مثال للتعميم የሚወጣ ነገር የለም ከዚህ ማለት ነው ሙፊድ ነው ጁምላው تعميم ላለው مثال ይሄ وما رجل في الدار ይሄን ደግሞ ለምኑ مثال እናርገው ما رجل في الدار تخصيص ነው تعميم ነው نعم
ተኽሲስ ይባላል። ረጁል ኢንሳን ቢባል ዓም ነው የሚሆነው ብለናል። ሴትም ወንድም ይገባል። አንዳንድ ሉጋ ቀሊላ ላይ ነው ሴት ኢንሳና ትባላለች ይላሉ። ኢንሳነቱን ግን ኢንሳን ነው። ረጁልን ስንል ግን ጾታው ምን ሆነ ሰውየው ቢታይኒ ባይታወቅ ባይ ማዕሪፋ እንኳን ባይሆን ጅንስ ነውዑ ተኸስሷል ማለት ነው። طيب ولا عبد مؤمن خير من مشرك ايه تخصيص ነው واضح عبد የሚለው ሙእሚን በሚለው ተወስፏል። የተخصيص مثال ነው። አማኝ በአላህ የሚያምን ባሪያ ከሙሽሪክ خير ነው ሲል عبدን ሙብተዳ ነው። ሙእሚኑን صفቱ ስለሆነ በصفው ተخصصዋል። خيرን خبر من مشرك معمول لخير وخمس صلوات كتبهن الله ይሄም ለሙخصص مثال ነው። خمس ነኪራ ነበር صلوات ወዳለው መጠጋቱ ምን ሰጠው ተخصيص ሰጠው። ስለዚህ كتبهن خبر جمله في اليوم والليله የሚላል ጃር መጅሩር አላመጣውም። እሱ خبر بعد الخبر ሊሆን ይችላል። በከተበሁና ማንጠልጠሉ ትንሽ ይሽካል ያመጣል ይላሉ። አልሙሂም በከተበሁና የሚያንጠለጠሉ ይኖራሉ። ስለዚህ متقدم عن الخبر መሆኑ አስሉ ይሄ ነው አሉ። وقد يتأخر ሊተአኸር ይችላል አሉ። እንግዲህ ኢማ ጀዋዘን ወኢማ ውጁበን ሙብተዳ ተኸበር ሲተአኸር ያሸበብ ጀዋዘንም ሊሆን ይችላል ምንም ሊሆን ይችላል። ወደፊት ሰውየው እንደሚነግሩ ውጁበንም ሊሆን ይችላል። نحو في الدار زيد አሁን እዚህ ቦታ ላይ ዘይዱን في الدار ይቻላል። وهو الاصل في الدار زيدንም ይቻላል። ይሄ مثال ለምንድነው لجواز تأخير المبتدأ عن الخبر لجائز مثال. وأين زيد وهنا واجب. زيد أين አይባልም ያለው أين زيد أين ምንድናት ብለናል استفهام ስለሆነች ምን አላት እንላለን ሰዳራ አላት። እሷ አለችበት ጁምላ ላይ የመጀመሪያ መሆን ግድ ይላታል። ከሷ ሌላ ከላም ቀድሞ አይምጣ ማለት አይደለም። እሷ ጁዝ የምትሆንበት ጁምላ ላይ ምን መሆን አለባት? እሷ መጀመሪያ መሆን አለባት። ስለዚህ አሁን እዚህ ላይ ተቅዲሙ ወደፊት ይመጣልናል። ወኢን ተቁል አይነ الكريم المنعم ነው ምናምን የሚል ወደፊት አለ። እዛ ላይ ውጁበን ይቀደማል የሚል ያመጣሉ ሰውየው። طيب لكن عبارة النظم ይሄ መስአላ ሐሲሉ እንድሆነ ይያላሉ አስሉ መቀደሙ ነበር። መተአኸሩ ኢማ ጀዋዘን ወኢማ ውጁበን ጃኢዝ ሆኖ ይያለ የናዚሙ አባባል ግን ምን ያስጠረጥራል አሉ ዒባራቸው ላኪንና መሸደድም ይቻላል መخفፍም ይቻላል። لكن عبارة النظم قد توهم أن من شرط المبتدأ أن يكون مقدما. ምንድነው ያሉት እሳቸው በሸርጥ ነው ያመጡት። ሸርጥ እንግዲህ ሁክም እንጠለጠልበታል ብለናል። ወኢን ፈተህተ النطق باسم مبتدا ይህ አባባል ምንድነው የሚያስጠረጥረው? ሙብተዳው ምን መሆን አለበት? መጀመሪያ መምጣት አለበት ማለት ቢያስጠረጥር እንኳን ይሄንን አልፈለጉም እሳቸው እንላለን ነው። ተቅዲሙ አስል ነው እንላለን እንጂ ተአኺሩ ኢማ عن طريق الجواز واما عن طريق الوجوب ይቻላል። طيب አሁንም ሌላ ሁክም ደግሞ ያመጣ والأصل أن يخبر عن المبتدأ الواحد بخبر واحد كما مر. نظم ላይ እንዳሳለፍነው አንድ ሙብተዳ ምን ማግኘቱ ነው አስሉ አሉ አንድ خبر زيد عاقل الصلح خير الأمير عادل አንድ ላንድ ይሄ አስሉ ይሄ ነው አሉ። طيب አይ መጨረሻ ቤት ነው في باب المبتدا والخبر ይመስለኛል እንግዲህ ካልተሳሳትኩኝ። طيب ይሄንን ሁክም የሚናገሩበት እሳቸው መሃል ላይ ሊያመጡት ነው። وقد يخبر عنه باثنين فاكثر ስለ አንድ ሙብተዳ ስንት خبر ይመጣለታል አሉ። ሁለትም ሊመጣ ይችላል ከዛም በላይ ሊመጣ ይችላል። እንግዲህ መስአላው
ሰዎች ግማሾቹ ምን ይላሉ ለአንድ ሙብተዳ አንድ ኸበር ብቻ ነው የሚመጣው ይላሉ ባይሆን ሁለት ነገሮች መተው ማዕናቸው አንድ ከሆነ ተዓዱድ ይቻላል ይላሉ ሁሉን ሐሚዱን እንደሚለውን ይመስል الرمان حلون حامضون በመጣፈጥና በመምረር መካከለኛ ነው ማለት ነው ሙዝም ብለው ይፈስሩታል እዚህ ላይ ይቻላል ይላሉ አንዳንዶቹ ደግሞ ላ ማዕናቸው እንኳን አንድ ባይሆን ጂንሳቸው አንድ ከሆነ ይበቃል የሚለዋል ለምሳሌ አንድ ሙብተዳ መጣ ሁለት ሶስት ኸበር ማምጣት ይችላል በሸርጥ ያኔ ኸበሮቹ ምን መሆን አለባቸው ወይ ሙፍረዶች ሁላቸው ሙፍረድ መሆን አለባቸው ወይ ሁላቸውም ጁምላ መሆን አለባቸው ጂንሱ አንድ ከሆነ ተዓዱድ ይቻላል ካልሆነ አሁን ይሄኛው የሚሉት ይሄ ሁሉ ሸርጥ አይደለም ነው የሚሉት طيب واخبروا باثنين او باكثر عن واحد كهم سرات شعراء سرات ይቻላል هم بلو ሲያበቃ سرات خبر اول شعراء خبر ثاني በሱ ይዘጉ ይመስለኛል ባቡል ሙብተዳ والخبر የሚለውን ርዕስ ስለዚህ እንደዛ ስላሉ አሁንም እዚህ ላይ ይቻላል ያሉ ነው وإن اختلف الجنس جنس الخبر إفرادا وجملة بالله يمكن جنساتهم واضح نحو فإذا هي حية تسعى نقول هي مبتدانا حية خبرنا مفردنا باب المبتدا والخبر لا ينقدي اطلاق المفرد ما وقع له ما استواس ما ليس جمله ولا شبه جمله نو بلنا تسعى جمله نو فاعله هي الصوت ስለዚህ حية የመጀመሪያ خبر تسعى فاعل نزو ሁለተኛ خبر የخبሩ ጅንስ ምን ሆነ ተለያየ እነዛ የሚከለክሉት ተስዓን ሌላ ስም ሊሰጡት ይችላሉ المهم خبر ሁለተኛ خبر ነው ያሉት ነው ይሄ ሰውዬ وهو الراجح ይሄ ለእክትላፍ ላረጉት مثال ونحو وهو الغفور الودود ذو العرش المجيد فعال لما يريد እንግዲህ ስንት خبر ነው ያገኘነው እዚህ ላይ ሸባ ይሄ ደግሞ ጅንሱ አንድ ለሆነው مثال ነው هو مبتدا አርገን الغفور የመጀመሪያ خبر الودود ሁለተኛ ذو العرش ሶስተኛ المجيد አራተኛ فعالون አምስተኛ በእኛ እንግዲህ በረፍዕ ነው የምንቀራው ስናቆም ذو العرش المجيد ካልተቆመ ዳሉ ላይ ዶማ ነው ያለው አንዳንድ ቂራአ المجيد የሚለው ለዓርሽ صفات አድርገው المجيد طيب نوم المجيد የሚለው ለዓርሽ صفات መሆኑ አብለግ ነው الله يخلقው مجيد ከተባለ እንግዲህ خالق من باب ምንድን ይሆናል ይላሉ እንደዛ ያሉ እንትን የሚፈስሩ አሉ አላ ኩልን ይሄ የጅንስ الخبሩ አንድ የሆነበት مثال مفرد ነው ሁሉም እዚህ ላይ وترفع كلها على الخبريه قالوا ሁሉም በخبርነት ነው የሚረፈعው እንጂ قطعيه ተደረገ ወይ ደግሞ ይሄን حية ያለውን خبر አድርገን تسعى ያለውን ጁምላውን لحية في محل الرفع نعت አድርገን አይደለም የምንረፈعው ይያሉ ነው የሰው የነዛኞቹ ሰዎች እንደዛ ይላሉ ይሄ እዚህኛው አያው ላይ ደግሞ የተጣለ ሙብተዳ እየቀደርን ለተጣለ ሙብተዳ خبر እናረጋለን الاصل عدم الحذف ስለሆነ ላለው ሙብተዳ ነው خبر የሚሆን طيب ولهذا تعدد الخبر لمبقاته قالوا أتى الناظم بصيغة الجمع في قوله فارفعه والأخبار عنه كان دي مبتدا بزو خبر يمتقال مالت لما سردات لمتقم والأخبار بلو نو يامتوت قالوا ويجوز كسر الحمزة من الأخبار عنه والإخبار بلوم لكرا يتشالال قالوا الإخبار كان مصدر نمي هنا بأخبر مصدر والإخبار ما وراته قال مع إخبارك عنه بلن نفسرالن والأخبار كان إيه الأخبار ملو متعطفوا بما لا ينونوا من له بضمير لا فارفعه وارفع الأخبار عنه
ስለዚህ በአስሉን ያረጉት በጀምዕ መቀራቱን ነው ይበቃል ማለት طيب ومتى እንጨርሰው እዛኛው ድረስ ومتى أخبر عن المبتدأ وجب مطابقة الخبر له لاند مبتدا خبر አመጣለሁ ካልክ مبتداና خبر መስማማታቸው ግዴታ ነው ዋጅብ ነው አሉ إفرادا أو تثنية أو جمعا تذكيرا أو تأنيثا እንግዲህ استثناء የወጡ መሳኢሎች ሲቀሩ እንግዲህ ይሄ خبሩ ሙዘከሩና ሙአነሱ استواء የሚሆኑበት ከሆነ واضح يا شباب يا الشرط والملائكة بعد ذلك بلو الله سبحانه وتعالى من نميله ظهير አሁንም ስልቃራ አንድ ኪታብ ላይ ይሄ አህሰኑ ይሄ አፍضل የሚል እናገኛለን አንዳንድ ሰዎች ይጨነቃሉ አይጨነቅም ይሄ ያሸበ ይሄ ብሎ አህሰኑ ይሄ ብሎ አፍضل ችግር የለበትም ምክንያቱም የአፍዓለ ተፍዲልን ሁክም አውቀናል ካልተጠጋ ምንድን ብለናል ያሸበ ሙጀረድ ከሆነ ከኢዳፋም ከዓለም يلزم التذكير والإفراد ስለዚህ ይሄ ብለህ حسن አላለህ እንዳትል غلط ይሆናል የሆነ ሻዒር እንደዛ ብሎ خطأوه እና እንደዛ አይነቶች መስአላዎች ሲቀሩ ሌላ ቦታ ላይ ሙጣበቃው አሁን ባልናቸው ግድ ይላል አሉ ሲያመጡ ሚሳል نحو انا قائم እንግዲህ ለሙተከለም ለወንዱም ለሴቱም ነው انا قائم ይላል ወንዱ ሴቲቱ ደግሞ ምን ትላለች انا قائمة طيب وأنت قائم للمخاطب وأنت قائمة وأنتما يعني للمخاطبين أو المخاطبتين سلميهن وأنتما قائمان للمخاطبين كهن أو قائمتان للمخاطبتين كتتكمن وأنتما ونحن قائمون حتى للمعظم نفسهم كان بيهن يا شباب نحن تبلو ብቻዬን ነኝ ብሎ ቃኢሙን ማለት አይችልም نحن قال سويو በዛው በጀመረበት ምንድነው የሚለው ونحن الوارثون ነው የሚለው ቁርአን ونحن الوارثون طيب وانتن قائمات وهو قائم للغائب المفرد وهي قائمة للغائب المفردة وهما قائمان للغائبين لقنا هما يالو للغائبتين أو كالن دقمو أو قائمتان وهم قائمون وهن قائمات والله سبحانه وتعالى أعلم صلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين